کازا منو زباہ دید کعبے پر اب قسم شزد اللہ رسول ما دا رسول اللہ خو زمانہ ما او زمانہ میں سر لکلے شویر کافرانو چلکلے چھ محمد منو دا عبداللہ بچی منو دا عبدالمطلب نسی منو خمونتا رسول نمنو دا رسول نامور نجدا کا صحابہ کرام بعد خبگار راگے چھ دا خدا اللہ رسول دے داد جبریل امین رسول دے داد مقاسبانو رسول دے دا خدا تمام کائنات رسول او کافران نمانی یا اللہ دا بڑے رگرانوی کاؤڈانو سردار عمر فاروق تو فرمال چراشا دا صلح نام و آخر او صدیق اکبر لے ورکا چھ دا رسول اللہ نام ورنکڑ گی صدیق اکبر پستر کو مبارک کو بانیوں کے راگ لے گریبان مبارک تو کے بھئی گرہ مبارک الوند شلال لاسو نے جوڑا کھڑل دا محمد رسول اللہ قدمون مبارک کے نازے یا رسول اللہ پلارو مور میں در نظار شاہ زما تھنو بدن دن قربان شاہ زما گتے دے ماتشی اغد پا اور باندے اس وزی واللہ کبد صلحی دا کتابت ند رسول اللہ نام کٹ کما سر با قربان کما جان با قربان کما بچی با قربان کما تاجو تخت و وقت و بغ با قربان کم خو محبوبا گتے میں دے ماتی شیدہ نمبت کٹن کما صدیق اکبر رضی اللہ تعالیٰ ہو جڑا جڑا گر لمن شلا اوہ کے مبارک راگ لے پگریبان کی بروزی ہوئی محبوبہ کتران نخبگے یا رسول اللہ کا اللہ رانا نخبگی گی محبوب مانا جبریل امین اور رحمت للعالمین نخبگی گی واللہ کا بستاد نون دا رسول اللہ کٹ کما زبا خورک رک دستا من رسید لدا زبا پروح کی خستا من دا زبا دے قسم وے محبوب خور بقبول کم خستا نامن کٹ کو ما صحابہ کرام حیران لے محمد رسول اللہ میں فاروق اعظم تو فرمائے چراشا زمان مشریار یار غار سور زمان دا جن مل گرے زمان دا وفات مل گرے زمان دا گمبت خدرہ مل گرے زمان دا میدان حشر مل گرے انکار کئی ابو بکر صدیق انکار کو راشتت ندا نام کٹکا فاروق اعظم دا خفگان نستر گسریش زبکی طرح گزار شو چگے کچھ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ واللہ لقد انت رسول اللہ لقد انت لرسول اللہ اے زمان محبوبہ زمان دی بخدے قسم ہوئی پکابے میں دی قسم ہوئی دکابے پھربو زمان دی دزمک آسمانو خالق باندے قسم ہوئی اے محبوبہ تو خام خادہ اللہ رسول تن با قربان کمان بدن با قربان کمان اے چمن وطن با قربان کم محبوب جہاد کو وینتو یوم خستانا میں رسول نکٹ کو ما عمر فاروق مکل عزیز سترگئے بوٹی بوٹی روتے دا غیرت نصریش ہے چھ محبوبتا تا قرآن رسول ویلے رے تورات در تا رسول ویلے رے انجیل در تا رسول ویلے رے زبور در تا رسول ویلے یولک سلیر زرم بیہ رسول من لے نو محبوبہ سنگ بدانا مکٹ کما کونانو سردار علی سے تویراشا علی سے قال راغ یا رسول اللہ مبارک حاضری ملبئی محبوبہ حکم کا وجہ سر در زربان زار کما
دتر بچے بلے ڈڑے تمہیں رور یہ رضاعی رور میں بل طرف تمہیں زمیے وہ بچے راش او دا محمد ندا نحمد رسول جدا کا کافران نمانی مشرکان نمانی مفسدان نمانی ملحدان نمانی دکابی دشمنان نمانی دین دشمنان نمانی منافقان میں نمانی استور پور دکڑی زماوی نم جدا کئی ستاوی نم توئی دفاروقی نم توئی دصدیقی نم توئی ما اللہ مجبوری چھ محبوبا ور خبردار چھ دا صحابہ کراموی نتوئی نشک یا اللہ صحابہ کرام انکار کئی اقی غیرت کری دی ناموز کری ایمان مضبوط زبانہ میں رسول نکٹ گئی کونانو سردار تا حکمران چھ محبوب قلم واقلا او خیر دے دا صلح دا پہرتت رسول جدا کا خیر دے اسمان دا رسول اللہ وی قرآن دا رسول اللہ وی تورات انجیل زبور دا رسول اللہ وی فرشتگان دا رسول اللہ وی یولک سلیری ذرا نبیان دا رسول اللہ وی سبا صحابہ کرام اولیاء کرام دا رسول اللہ وی محبوب اللہ رسول اللہ من لے و محبوب اسے تجدہ کو جگڑ مکوا کونانو سردار چکلا قد رسول اللہ کلمہ جدا کا صحابہ کرام باندے دمر خبگان راگے چھ دتن دے نفس مکپرے وقت القونے اوچھو شونڈے اوچھ دی شابان دے زن کا دن تن در آگلا یو طرف تنور گرم شوے ہو بل طرف تزمک گرم ہوا خواران غریبان دا پیادل مزرم زفلیو او دا کونانو دا سردار دا محبت پجال کم گیرو یہ ملگر پا خدا میں دے قسم ہوئے صحابہ کرام باندے بیوش رازے چاو باندے دا تند جل رازے الخونے اوشتے شونڈے پترونی وال او صحابہ کرام ملیس شونڈے رپائے صدیق اکبر دوائی چھے لگے غندے ہو پکار دے لگے غندے ہو پکار دے لگے غندے ہو پکار دے دا جانان دا جدائی غمز پلیو دا زنک دن تندر آغلا صحابہ کرام جے دوارو جانو سردار تر آغلا و بابو بستا پتنگان تگی دی یو طرف تا اگی دی بل طرف تا تگی محبوب بل طرف تا پہ برن انوار دے ہلان دے نظم کا گرملا یہ محبوب پسر سر دور پاک پہ ابلدی محبوب خستا پا دل باندے قربان دے دانا تکلیف و خفگان پر آگا الکل حجدے محبوب دوبو انتظام والا پکار ہے کونانو سردار میں صدیق اکبر توائی مسافر ماں دلتا میں نکورشتا نمی دیرشتا نراتا کوئی ہوچی نمعلومات صدیق اکبر توائی رازہ چھ اللہ تعالیٰ جوڑا کو یا اللہ زما صحابہ کرام لو براکا رب کریم جبریل امین تو فرمائل چلاشا دا حدیبی ازمکم اللہ تمالو ملا ورطوائے دنور گرمین ورطمالو ملا ورطوائے صحابہ کرامو تندم ورطمالو ملا دا صحابہ کرامو منم اللہ تمالو ملا کا صدیق اکبر مانو بغستوے نما بدا دے غرنا اوبور کروے کمانے اوبغستوے نما بدا زمکنا اوبور کروے ما بدا اسمانا اوبور کروے خوچ صحابہ کرام تا تسوالو کو اوتانا اوبغوارے نو محبوبہ زبو الاسطاد بدن اوبور کما رب کریم دا محمد رسول اللہ بدن مبارک کے خوبی ندا
بدن مبارک کی اوہ کے دے پا بدن مبارک کے خلی دے اللہ فرمائی زمان دا محمد رسول اللہ بدن مبارک دا تمام جہان رحمت دے دا دوارو جہان نعمت دے زمان دا محبوب پا بدن مبارک کے دا جنت شراب ملاوی گے صحابہ کرام پا محمد رسول اللہ میں دے کھلچ محمد رسول اللہ میں چار دام کھائی نور اغا چار دام و بلان دے نبری دی پزاہنی پور کھائی چھے جانان لہڑی تکی صحابہ کرام پزان پور کھائی کبل غم و خراش کی تکی صحابہ کرام پزان پور کھائی یا رسول اللہ صحابہ کرام در سر مین کھائی او پدغ مین کھائی دمر دیر دی جستا دا بدن مبارک لگے دلیو بزمک تنبرے یہ محبوب دا کاسا واخلا او پدے کاسا مبارک کی گت مبارک کے دا یا رب العالمین دا محمد رسول اللہ گت مبارک کاسا کی ولکی دے ویزبت جنت دا شراب نلکی راولم او دا جانان بدن مبارک گتو کے براش یرا محمد رسول اللہ میں چکل کا سکے پلے گت مبارک کے دا جنت شراب دا جانان پا بدن مبارک کے راغلا علکی صحابہ کرام راشائی دا محمد رسول اللہ پا بدن مبارک کے دا جنت شراب دی علکی خلی مبارک کے سپین دلہ سو صحابہ کرام سوک ہوئے کہ مڑی گی سوک تے مشکونہ ڈکھائی سوک ہوئے کہ پہ غسل کئی سوک چار دامونہ کئی خود جانان دا گتو مبارک ہو بن ختمی گی یا اللہ دو بابا دے ببلا طریقہ ور کروے اللہ فرمائی دا جانان دا بدن مبارک دا بہر زان باندے مگے اور گچے دا جانان دا دن بدن عبد دی زنن تموار رسوما رب العالمین دا محمد رسول اللہ پا ار ادا مین لے کونانو سردار مبارک میں دا اللہ نقبوس ایسا بکرام ڈارک بم دا اللہ نقبوستوے وی ڈارک تن محمد رسول اللہ نقوارو بغبرال دا اللہ نقواری دقا وقت صحابہ کرام تندمات بیاورتوائی محبوبہ اگیو کونانو سردار وطا فرمائی چپا ہر اہلونو بارونو کے روٹے دا وی محبوبہ روٹے بادو کرمو وحل دا دیہرو چدا محبوب کریمہ اگا روٹے خوڑلی نشو سالنو ترکاری نشتا یا اللہ صحابہ کرام روٹے او نشترے او کشتاغا او چلا یا اللہ لگیو او بدراکن اس والا سالن مرا صحابہ کرام لروٹے لاللہ شاعت ورک چی محبوب دا شاعت و آخلا ام پکی دا دوید تن شفارا ام پکی دا بیمار شفارا ام دا جنت نعمت دے محبوبا چی دی پتا قربان دے زمان نعمتو نبد دوین قربان وآخر دعوانا ان الحمد لله رب العالمين اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين وصلى الله تعالى على حبيبه محمد وآله وأصحابه أجمعين